السلام علیکم، من شائستہ بلوچ، من چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی بٹنا بجنے۔ مرچی پدا شمے دیما آورتا لہتے نوکیں دوچ۔ اے دوچ ءِ نام ایں ایکو پراٹا۔ گوں وتی شوقیں پٹاں، ایکو پراٹا ءِ اصلی پٹاں بچارتے۔ اور اے دومی دوچ شمے دیما آورتا گدانی۔ گدان ءِ بھی پٹاں بچارے، پٹانی توکا کلاتی مانی، باز وش وش دوتکا اور ڈولداری۔ اور اے سیمی پشکیں مرگ پانچ، بندی مرگ پانچی وقتی گینی، بلے باز وش دوتکا، انی نوکیں بچارتے۔ اور اے پشکیں انسگل گوں ہادگے دوچاں لوڑا بچارتے۔